گهوٽڪي، خالد حسين شيخ، گهوٽڪي جي خانگي school Alhafeez public school ۾ mega test جي حوالي سان راجا ٽڳڻ ۽ الاهي بخش گهوٽو جي ميزباني ۾ هڪ پروقار پروگرام منعقد ڪيو ويو. پروگرام ۾ استاد سرفراز لغاري، آصف ملڪ، ايڊووڪيٽ وزير احمد گهوٽو، گل حسن سومرو سميت وڏي انگ ۾ استادن، شاگردن سميت وڏي انگ ۾ ماڻهن شرڪت ڪئي. پروگرام جو مهمان خاص district education officer secondary Syed Muzaffar Hussain Shah ۽ Ghazali college جو پرنسپال محمد حسن کوسو هو. پروگرام ۾ ميگا ٽيسٽ ۾ پوزيشن حاصل ڪندڙ شاگردن کي ايوارڊ ۾ انعام پڻ ڏنا ويا. ان موقعي تي پهرين پوزيشن حاصل ڪندڙ شاگردن مسڪان چاولا، صدرالدين ۽ صدف کي ايوارڊ ۽ ليپ ٽاپ ڏنا ويا، جڏهن ته ٻي پوزيشن حاصل ڪندڙ شاگردن اسرار احمد، ساجده، ياسمين شيخ، بتول ۽ ٽين پوزيشن حاصل ڪندڙ شاگردن محمد عمر ۽ ٻين کي به مڃتا ايوارڊ پڻ ڏنا ويا.